يا ريت مزياناي جي سي اس سي انت تريفوم دقناسي كما جرنا نحجزهم تبلار استي قبل على قداميت فيديو رأيوا متراف تايمالوتي ولا بزح تقلص زي أخنتا يا نابنت أوكي ودي تريفو قالي تريفا زي جي سي اس ما تسن انجلش تبحالا مواتتين دقومون تباهيلهم زقدودو دحرين تاي نكبر كما جرنا نحجزهم حجي كم تقدم رجال سكوا تي جريد انتايام تيوم كاوتو مركزهم من ديم عبيهم كخودو قال مالتهم كولج بعلم كأتوا من ديم نزوم جريد 3 ام تيوم ترفو جريد 3 ام تيوم ترفو بقعت اللوام جي سي اس خو كدغمو يخول يوم تباهيلهم ابناي جي سي اس استمزغبو نزيوم تملكت هذا فيديو زي امات عند حد بقعت اللو تباهيلو تقولع ابناي جي سي اس እንደገና خدغم تفقيدو قالهون ودي اب حج انت نفلط علينا جي سي اس بحالا بزعدي كلتا غزي يتفتنا حد حنت قداميت ابو 10 حديقه تحنت قان ابو 5 قال دحراي حجي فللي يالون اشتي بزح دا يكونه انتايو اتا ابو 5 تخون ابزعد زلو كلهم قرعت بحسابين سوتون كلهم تمهارو ناي تمرتو مالتي حجي بزح تمهارو سلازلو ابتفتنا هاني بو متن اتناتهم نطبي ازي مود دار اللو نفعت تمهارو اصل زلو ابز هاجر اتم منفعت تمهارو نطبهم لا على سلازومصو نتنطب قرب كساي غبرو ماني شعته ما تحت دلوتهم قرب كشغور صلحو يتورفو كنو تورفو زياده عرب عدل علو اتا اول حاسبت حدث جبر جي سي اس جن بيت مرتات دقن تمهارو انشعو ايفتناني نوفمبر اي غبرانين زين بيت مرتات حجي بخومو كولج طرحم نوفمبر دفتون اب كولج دمهارو وي برايفت سالكا بعلم دفتون قلعت حجي بخومو تمهارو وحدا سلازخونو كابنا اتي تفتناسي تحطوا حد على حطوا خلقن نخ حلفوس اتدم صونه بس حدا غزي سبقع خون تمود دار سلا بزح زي يلا مالتي تم ازيوم برتعد بهالقلع سلا زي يلا وشعد وسط فتنا كابناو ايزير تحلف ازي ولا اب ايرترازوم اب اسمها يونيفرسيتي مارك كل ما تصهم جلمنتات كمان تفلطوا ويهم تمود درنايتهم قلع نايتهم تمهارو نت فتنا نتنطبي ايدي هاختم تصبي هاختم تخدم تصدي هاخت حلف كترف صلوهم دلو سلازي ازي حواليتا مالتها دقهم اندحر تريفهم كوينم جي سي اس سي امو بنشتي نحر كوينم تريفهم اندحر عامن يروم كوينو ازياتهم قلطف يلهم كفتونو دبلصاي بوعي هولو مالتي تتخايلو كمان اتاني ورح 10 حد كفتونو زبلصاي حجي اب كولج مستمزغبو اتم كولج مرچ اخبومي ابز نوفمبر دخت فتن حشكم ولا سدحلا يابتي سامر ورح 5 يبلومي انتخيلهم بفلاي نحل عام صنيحوم اتاني نوفمبر تمريصوم قلطفتيا قلطف يلهم كصنع لهم قلطيفهم بزح كصنع لهم ما وشت 3 ورحيه كدغمو تخينا ግን ንخحالفو قرب زياده عدل ኣለዎ ንስለም ፍላጥ ማለትዩ ምክንያቱ ሓንተን ክንፈልጥ ኣለና ቆልዑት ምስተረፉ ተስፋ እንዳቆርጡ እዮም ዝኸዱ ኣጸቢቁ ተደነ ወሐይ ይሓይሽ قلطيفهم እንታን ከሓልፉ እንደ ሕርዳ ተስፋ ቆሪጾም ከኣኒ ኣይ ቀሲኖም ከምድሌቶም ክነብሩ ቢኮዝ መንግስቲ ኣይፍቅደሎምኒ ናይ ዝዓድ እንግሊዝ መንግስቲ ኣብ ዝቀረባ ግዜ ድመጽሐኪ ሓደ ቆልዓ እንደ ሕርዳታ ጂ ሲ ኤስ ማት ወይ እንግሊሽ በሃል ዲ ሓለፍዋ ክሳብ 19 ዝኣክል ዕድሚኦም ኮፍ ክብሉ ገዝኦም ኣይፍቅደሎምኒ ኮሌጅ ክኸድሎ ዓመት ክመላለሱ ኣለዎም ስለዚ ወደ 16 ወደ 16 ዓመት ከላ ዝተረፉሲ ቀልጢፎም ተፈተኑ ቀልጢፎም ተሓለፍዋ ትሕሾ ምክንያቱ 3 ዓመት እስራት እዮም ክኾኑ ሽዑ ኣብ ዘብሉ ወይ ይብሎም ولدها عند داولو دقهم تمرتي اتون كوليجي اتون داولو كمزي انا دغبرو እንዳደወልኩ ولدي دقهم ابكيروم الى دشغرم نتم ولدون قسانت يبلون ስለዚህ محلافو ليترفنا بقلطف خلو انت حالفو يحاش زيهم تمعقم خلوهم ترف نوت كلهم اتم 3 امصيم استرفو ግን ካብናው እንተም ኮሌጅ ተሓትዎም ተخليهم ወደይ ስብخندይ ነጥቢ ተሪፉ ጓለይ በخندይ ነጥቢ ተሪፋ በልዎም እንደحط ابو قرب ኮይኖም ተሪፎም ቀልጢፎም ክሓልፉ خليهم مساخ حج المصف لي حساب كاني أبيل يقباي دي بحال تقولنا يقباي وند بحالهم دقوهم من حد أبحانت نت وي بخلت نت بتريفهم حجي يتأرم لنا عندنا نحطول تخيهم بحانت نت بسترفوا له بزحات وي بخلت نت بي كم من دحر كوينو يتأرم لنا تقولوا 24 يوم قال يغفرهم رمولكم عندنا ما بزحت يجزي حجي بحانت بخلت بسلسلة بحاليفهم صنحوا قلت كرموا لهم كلهم عندنا دارجا يروحوا لهم يوم نزي أخذ حن هابوا لهم يكالي كل جزء يكونه إذا حلفت عمد أزي صوم كورنيرو ولا حنت بنا حنت نتبسترف كمان أي هابومن إذا حلف عمتات جن كسب 4 نتبي بحموش نتبسترف كمان كسب 6 نتبسترف كمان كال نيرو نايزي لهم قال يهبوهم يحلفوا مالتي سلازي دقهم تخاتاتولو إن حتى بحنت نتبي بخلت نتبي تريفهم يقبايلكم يقرموا لهم 4 أشهر خفيلكم عند حد أي عراني تبهاي الخاني أتليست كالي يترف أبتور 10 حدا بوعي تخلى يفوتونو إنده عام صنيحهم كوينو
So I know I have a lot of people here from Ethiopia who speak Amharic. I know, guys, and you don't understand Tigrinya, and I don't understand Amharic. So I know you have been calling me asking for help. So hopefully I'll quickly repeat what I said. If your child fail GCSE Maths and English, we all know they have to repeat. Now let's say if they failed, they got a grade 3, which is very close to pass to grade 4. And sometimes they might fail by 1 point, 2 points, or a few points. Now, if they fail by 1 or 2 points, try to get their paper remarked. It is possible. You can ask the college or the school to remark their paper. They will ask you to pay £40. But it's possible the child might pass when they remark it. Now, try that one, okay? If that doesn't work, let your child, of course, register in college. And then there is 2 exams in a year for GCSE, November and May as well. So if your child if they have knowledge, if they are strong, they just failed by accident or they failed by a little bit, let them take the November exam. The November exam is a little bit easier to pass than the summer exam. In the summer, there's a lot of competition. All the children in the UK have to take the exam in the summer. But in November, only college students take the November exam. Because of that, there is not too much competition, and it's a little bit easier to pass in November, we think anyway. So if your child just failed by a little bit and you want them to pass, it's better they pass in the first year. Otherwise, the government doesn't allow them to give up. By law, until they're 19, they have to keep trying to pass their GCSE Maths and English. So they might as well just pass it the first year. So if they fail just by a little bit, if they got a grade 3, push them quickly to take the exam again in November, and hopefully they pass and they're free and they move on in life. So that's it from me, guys. The results are coming in 2 hours, midnight, okay? Tomorrow is the result day, and I wish all the best, okay? All the best to all the students waiting for their result. So yeah, have a wonderful evening, maybe night. It's almost night in here. And that's it. Have a wonderful night. Bye-bye.